اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. رتله روي القلب من يا أيها الذين آمنوا يا ورها كان جبرامن يا ورها غرتير ربيتي أمنا خرسولتي أمنا ويا آخرتي أمنا خملايكتي أمنا وكتاب ربين سميوستي أمنا خير قولي ربين إرجتي أمنا ها يا ورا قدر في قدر في قدرتي أماني مال ين لا تتخذون قرتنا بيتانا جالالو خيسة خواسي خوب تيداتي كافرة جالالو قرتنا. سبحان الله فالله سندلين بيتانا تخيسو تيتهمتو تلوان هندتي همتو تكلي خندويسين حال مؤمن خيس جروح خاتحمن بيتانا جالالو خواتهمتو جالالو قرأتنا جربين وجنجراتنا عن جن بيخمو جالالو قرأتني جالتني ور وان اتتي تيسا اتهمتن حال مؤمن خيس جروح اتهمتن حالا برباد من إسان اتهمو من برباد من دختهمتن سلامالتو نمر رأيقم ركو أمة إسلاما اتنهمن كافر اتهمن خيس وجيجراتا أمو دوغاران جالالو قرأتني وان في خيس جيران اتنهمن وحالا مؤمن خيس جرو اتنهمن ركو مؤمنا جي خيس جرو اتنهمن بيتانا أمو نجرمان جالالون قرأني كافر أرى جالالو أرى إسانو مجال أوريان يهودا جال أوريان نصارى جال أوريان الدنيا كان جتجان دوغوغارو مسان خيس جر نتيجة مالتا تترفين إساني وجه أوريو مالتا بجيرتان إنسان بدين نما يامنك. لا تتخذوا بطانة من دونكم إفتني ومنتم مؤمنان إفتني خيسو خيسا كتيمة صاحب سري لا كتي لا إن لا يألونكم خبالا إنسان هو هنتالي سني بر بدي سري في دوران ما تالي سومت هم هلما إسن لافتني بربادا لافنا خيسا بربادا كنا تلافا إسن لا بربادا خرا إسن التين دولا بربادا لا يألونكم إن تالي سنت خبالا بدي سنت في دوران تالي سنت وقاد يكون ما إسن أرجن هم نتيسن أرجن وان إسن تاثن إسن هبات دينا فينا من إجتي تنهم سري تنهم إيه هم بربادمت بيت أنان قرأتن جالالون قرأتن وجينا جراتن خوجي جراتن كان مو حالة في خيس جيران إنسان التهمن ركو في خيس جيران التهمن بلو في خيس جيران التهمن أمو هو كان جنو افتكاي سافولا ساني دورا تشوميتي انتكاي متاول قد دابولا أمو ركو بكا جيرتو بكا جنا تلافا إنسان التهمن جتيتيس بكا لافينا قبدن التهمنا بيت أنا قرأتنا ربي أما فالله سن كيسير مال فهد لا يألونكم خبالا جي ربي نموس فايدان سنين جوف مال إنسان سيو خاتني جالالو قرأتني ورا لغاتهم تيوتاتي هنتالي سني بدي سني في درا هنتالي سني هم نتيس الله في سود أبربادني بك جبين خيسن هم فدني تلاتن خيسني غاري تيسني غارين تيسن إنسان هنجمع شفت هم تو تيسني إنسان جمع تيس ودو ما عنتم إسن جنكو داف غابن إنسان هوين إنساني إسن جنكو إسن تكاتو إسن أباتو إسن هنكاتو تو إسن جنكمو تو هرك إنساني جلا ورق أباتو يرون ده ورتيمة قد بدت البغضاء جبان سمولت من أفواههم أفان سانيرا يولال ترى غرتجن نما هوغات جلا ديمو مرباد حالا إسان كبن أفان مسالا لجن وان إساني ربور ركولا لجن أودما أبان أمني أرمني وان قلبي داك أبو نما هتاجن أما خني في قريو namoonni muslimaa hoggaanii fi qabxiin bareedduun dhuftee fi hedduu milkaa'ee gammade. Maal jechuu argame? Hin gammadinaa yooluma saddeet fitte ta'uudha lama fitte tan taa gabaasaa namni badhaasaa kennuuf tan. Hin gammadinaa jechuun afaan isaanii irraa baati. Asiin dura isin dura jiraa bar bakki itti kufan waan ammaa 12 kanaa miti. Maaltu tanaan isa gahe? Dhugaadhaan namni muslimaa gammade ilmaa dabreefi hawaasa isaaniitti kan dabre. Hoggaa kana ni gammadan. Gammachuu isaan gammadan kana afaanii baatee hin gammadin akkatti isaan dura jiraa warakkoon isaan irra fida. Maaltu kana jechisiise? Abbootiin haa gammaddu. If qabuu dadhabeeti waan garaa qabu san arrabni hatee akkatti hin gammadinaa bar rakkoon isaan dura jirtii uummata kana qalbii cabsuudhaaf jecha. Haalli kun amma haaluma keessa jiru. Wahuma laallee gallu kun hundinuu. Kanaafuu gammachuu teessanis itti mul'isina. Jibbansa keessanis, qalbii caba keessanis, rakkoo teessanis ittiin himatina isaan. Eenyutti himatan? Rabbumatti himadha. Rabbiin furmaata isiniif godhe isatti himattan. ومن يتوكل على الله فهو حسبه. نمني ربي تركت ربي إساف قياجي وآية القرآن ها قرآن بكتهم دخيس قلال لها ها إفلالو ها قلالو بكجرو هالالو واسن خيس إني خيني إيه سجرا هالالو واني قرآن دبتهم إيه سجرا نوتي إيه سجرا ها إفلالو. ودوا ما عنتم ودوني هون ما عنتم تنكي تيسني فون وانسن تنكو فون. قد بدت البغضاء جبان سملت من أفواههم أفان سانير الرمن وان قلبي لا نملك أبو نمهتا وما تخفي صدورهم أكبر وان قلبي إنساني لويستوت وان قم ساني خيست إسان وما تخفي وان لويست صدورهم قمت ساني قلبي ساني خيست خيسنت ملأني ساني ترقد آجي أفاني نملأت جبان سيسان إسنيك أبا نملأت هوج أمو تجت حفتيت إرّا قد أسي أجتي واني ما هي من هنج قرآن نو هي مجي أكجارت نودي سجل أدوم أنا مقرآن خنا فهمني سلا دين فهمني جم مع أنو ما دين كان أدوم مع ناس لا خنا فهمني سلا فهمني جم عندي أنو اللي بكتنا خيست فقول أجر أما اللي فقول جان. قد بينا لكم الآيات يا أبو آيات القرآن إسني إبسني جر آيات القرآن مال كبد وعدي قبدي بايلما قبدي وعيد قبدي دنينا قبد غاري دا دبت ورحم تودا دبت ورغاري دبت انيو تو اسني خيسني انيو كيسني انتيني اسني همت غورسانغا هنغنر اكم نما غدان ايه هنغنر اكم نما غدان قران ودي سج خانو مايوك ابن ملكوين سأنيو بانا وغاجنو نبانا جتو في ديبسجن وقادوا مين وقادوا بتي أنا باني يبينهم توقادوا بتي بديتنا عسينين كيس جرا قاريتنا عسينين كيس جرا ناها إدو جي خدت هم تودو قرر وقا خيس جرا يا ربي دو قرر خنا خيس جرا جي يفدك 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 إن الذين اتقوا ربي إذا مسهم طائف من الشيطان تذكروا والرب سودات وقا شيطان يساندو قرر يفدك بني تذكرون يا دتنا هاجا إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا يادتن دوغورا خيسا جرجاني يادتن خان أمو تالي هم تو خيسا جرانسان إنما يادتن يتفوفن وإخوانهم يمدونهم في الغي بوليان شيطانا يتمفوفن جلينا سنكس ثم لا يكسرون ثم لا يكسرون إيران ديبن يتمفوفن يجي واني رأيكم دوغورا هوغار واني هون دوغورا إنين إبدأك أبو فلان توبان تفهمني فلان خيرين تفهمني خيري سندفني دلقو ثاني الرابط بعد قد بدت قد بينا لكم الآيات آيات القرآن إسني إفسني واني نمني سلا بيخو هند تك تك إسني إن كنتم تعقلون ور عقلي قبل تنتات إسني إفسني خنا غاري خنا تما خنا هندا إسني إفسني جرتنا قفامتي وان غاري هند إسني إفسني جرت يو خبر عقلك أبداً تات يو عقلي أبداً موت فوفا جلنا إيه سنهم مما وديناهن جدين خراك أجيل خرا لمانو أدي سني خران كون غاري خران كون همجن سني التهم أبا فيلا تجان شمبودا ها أنتم إسن كن لقامي أنتم إسن أمة المؤمنة ها أنتم إسن أولا يا خنن يا أمة إسلاما تحبونهم جرى كافران جالتن وانا جايبات ولا يحبونكم إسان إسن جالة إسن جالة إسن كل كل إسن لغا جرتون دا تيمتن هما تك وان هم بفتني وان غرا خيسن خيسا جرو تيمتن نما إيه ربين أمو هين همينا دمقا أنتم إسن كن أولئي يا خنن تحبونهم نجالة جرخن ولا يحبونكم إسان إسن جالة سلا جالتي كما ماني تودا كبت نما إسن جالة كم جالت وتؤمنون بالكتاب كله إسن كتاب جفت أمانا أمنتن قرآن توراة إنجيل تاب سمي هندت أمنتن خراخنان إسن إرجرتن وإذا لقوكم من منافقاهن أهل الكتاب كن هقاس كن من قالوا آمنا وما نتذكم إسن أمنتن أمني بر إسن ما وجه جرا نشكنا خا سنجان وإذا خلوا هقاس الرامة شفتان متى إسن الرابهن جرساني بروغاركن قلبي دا وجه جرا سن بروغاركن عدون جنينا عليكم إسن رت الأنامل قبين ساني نياتن قبا إف نياتن جتو شينا سبو أكمت إنسان وجه جيران أكمت إنسان كان عبدو بيكل كل إنسان أبو كمت إنسان كان أكم الراتان كم وجه جيران شينا ونيل قبا إف جنينا جبا سخيسن أنا نتني قبا إف جنينا يبر إنسان عدوا عليكم الأنامل إنسان جبا سايج من الغيد جبا سخيسن لا قبا إف جنينا نيجن فينتا قبيني وما قدامتي فينتا قبيني أنا عامل أشوم فينتا قبيني خان إفشينينا شينان إيشين جبان أكملت كنا ثاني جي أني شينوت جبان سخيسني جركنا خنا جالتين هن جالتنا هوجا كنا جنو جبان سمول إساي شومت جبادي ما فولا غورا شومت فولا غورا جو إسلام دين إسلام أبا نهاجة تلك إنسان سني هوجا جتن جبان سمول إفتنيت أمو جال لسانتي سمول إفتن إتشي تيسن إتنم قل موتوا بغيظكم إسلام النار ألفود أم دلن ثم تيسنين أما دين الإسلام ألقى مسلمين إسن جبات حين ألفود أم إسن قرم خيسنين أما موتوا بغيظكم دلن ثم تيسنين أما قل موتوا بغيظكم قل موتوا بغيظكم دلنتو تيسنين أما جئيني وقا كان جنت ملفت شومت قلبي أن إنسان جاء إيه الرب أكن جان هاد من دلن سوسانيتي جبان سمو الفتاف جالala isaanii mul'iftanii kokkoflatanii ka gaaritti kawaata kan ta'iniin ta'ina. Jaan. إن الله عليم بذات الصدور حقا غبرما نبيخا وان قوم خيس جرو دفاه أبان غارين يتي في أباهم توق موسني بيخا إسني غلطة الدنگلچا سناب جتش جرسن جالتن جالال ساني مجالتنا ملئسنا جبن سلي مل ابتني بيخ غاكنا جن سن جال ساني ملئسنا جبن ما جتن دولن سو تيسنين دعاجين عارخ سنين دعاجين أفانين أكنا جاء جتش أميت dirree baatee amma hojiidhaan ji'i hojiidhaan isaan ji إن الله عليم بذات الصدور إن تمسسكم يو اسم تويت حسنة غارين يو خاتني قبين يرغتن واللولتني أمس نصر يرغتن إرآنتن قبين يتكرغتن ملكويتن مالتن إسان كن تسوهم إسان ياچفت قلبي أبسيت ni cabsan jecha hoggaa isin gammaddan isaan qalbii cabsan hoggaa isin rifattan ni gammadan aduwwi jechuun nama hoggaa ati gammadde qalbii cabsu nama hoggaa ati rifatte gammadu man yahzanu li farhika wa yafrahu li huznika xilaata jechuun nama hoggaa ati gammadde qalbii cabsu nama hoggaati qalbii cabsite gammadu of qabuun danda'u irraa mul'atti. Wamaa tukhfii suduuruhum akbaru jedheef. إن الله عليم بذات إن تمسسكم حسنة تسؤهم قلبي cabsit وإن تصبكم yoo isin tuyte سيئة rakkoon takka walloltaniiti xiqqoo cabxan. Haa ara maal tarree gaafa kana. وإن تصبكم سيئة يفرحوا بها قا قلبي جبا خيسني همتو إسن تويت سني جرا ولولتن نجابتن موجود أبدن نيل أمتن نجمدن أرى موجود أبو خيسني نجمدن Dhuma keessanii ni gammadan. Caba keessanii ni gammadan. Gammachuun teessan isaaniif rifachuu. Rifachuun teessan isaaniif gammadu gammachuu. Akkasi beekaa. وإن تصبروا yoo obsitan ammoo haaluma jiru kanarratti yoo obsitan obsitan rakkoo keessan keessattis وتتقوا haqaan gabbaramaa sodaataniif sodaan rabbii hoggoymaa isiniin wajji jiraate لا يضركم كيدهم huma takka isiniin godhuu hamtuun isaan isinin yaadan sun waa takka isiniin godhuu yoggaa rabbii wajji jiraate rabbiit irra ana. من كان مع الله كان الله معه. نمر ربي وجه ربي اللين إسا وجه جرا. أين القرآن وان وتربية قد كتير نقول تربية بريد. إن الله بما يعملون محيط. ربي إني بإخواني سان دلقوا وان منافين خن دلقوا وان كفرين تندلقوا بإخا قالت إساني قالت إساني مرسجرا تنافو قلبين شبسنا وقتكلئهم. أما بفساني نوهمه وان نرى إيغموس نوهمه إسان جبانسي إساني إسنيك أبان كون يو إسن غمدان إساني رفتا يو إسن رفتن نغمدان جنة إبس أمو كمين إرآنو دان ديسان يو أبس أباتن خراخي إسان كان رجيني نتني جرات حق أن قبرما خنا صداتن دلن سورة بي في الرأيدن دلي في الرأيدن وتك ملساني شر إنساني همتون إنسان سني جادن سوى تك إسن قوتو ربي إني مرسان إسان نبي خوان إسان دلقو إساق غلطة قل شافي غافس وليين كيسان إساج خانا فين أما آيني أسدمت تو نو فهمت دلقا رسولي دلقو ما رسولي ناما صلى الله عليه وسلم نما لولتنا واقع تاؤمي بر بابني في اتسينا أمس نما أغمى كبو بر رسولي ربي نما فاتنا إرقو أغمى دراتو قوى ربي إرقو نما فرسمو وهم دا بيخو إرقو هيولا إرقى ربي عاقلة إرقى ربي قمنا نمات إرقى ربي مال قول رسولي هاي قويا لولا أخد كان ترتيبا قول ترتيبا كمين قول hanga tokko gaararra taa'aadha. Diinni karaa duubaatiin akka nutti hin dhufne nurraa eegaa jeen. Nuti kaanee gabbuunaa raaretti. Isin nama gaa hedduu gaama 50 faani gani warri duubaa kun. Yoonii fi bakka nuti shimbir allaat yoo nuti dhumnellee bakka teessan gadi lakkisinaa jeen. Yoo nuti dhumnellee. Allaattiin shimbirroon foon keenyallee haa nyaattu. Shimbirroo foon keenya nyaattu, allaattii foon keenya nyaattu. Yoo gartanillee bakka teessan hin dhiisin haa jedhu. Waan rabbiin rasuulli namaan jee qabatuun alaamaa nasriiti. Waan inni namaan jee san diduun alaamaa cab'iinsaati. Ka'aniiti gaa hangi gubbaa suni akkasumatti taa'an. Jidduu tana ummanni islaamaa ra'aani. Yoggaan ra'aanu warri gaara gubbaa karaa duubaatii eegu aboo ummanni kaafiraa cabee warri makkaa cabee maal eeydan boojuu teeysayyee ni boojinaa horii haa fudhannu hayaanu jedhan. Kun maal jedhe aboo jecha rasuulaa sannii yaadadhaa jedhe dide namni gani. Haya akkasitti bakka san dhiisanii ka'an. Yoggaa isaan bakka san dhiisan maaltu argame? Bilaaftu hin beeku. Caphaatu argame. Kaafirri asuma deebi'eet Khaalid walii karaa duubaa kanaan karaa silaa hulee tana eegaa rasuulli je'een san hoggaa hulee tana gadhiisan Khaalid walii duubumaa dhufeeti dhukkeerraa kaase. Ummanni islaamaatis dhumes dhume hamadaayis madaayis hanga rasuulli ilkeen irraa cabtu takkatti. وإذ غدوت من أهلك رسولا جربين يا محمد ميدو بدو أمة خيتف لولا أهد كيست هقا بري صفت من أهلك والرخي ترى تبوئ المؤمنين مؤمن هالخ مؤمن توت هالخ قبسي فتتات Farsamoo haa gootuuf haala taate maqaacida lilqitaal bootaa lolaa isaaniif. Bootaa lama tokko warra gaaraati, tokko warra lafaati. Warri gaaraa kun wanni je'een Rasuulli sallallahu alaihi wasallam ganama ganamallee misa'an sun isin guyyuma jum'aati eeguma hal guyyaa wal qixa gan maal je'een isin asiin duyda duubaan akka kaafirri nu dhufee nu wereerre eegaa je'een bakka tanaan deeminaa isin sossooyinaa yoo diinni keenyallee nu injifate yoo diinni keenyallee nu godhan hanga an akka shimbirroon allaattiin nutti buutee nu nyaattullee haa nu godhani isin bakka teessan gadi hin dhiisinaa jedhe. Ganamni ganama jum'aati. Haa baatiin shawwaali. Rasuulli nama ogummaa qabu farsamoo isaanii godhuu keessatti. Warra lafaatiin hedduudha gaa warra guddaani namni kumatti dhiyaata. Abdullah ibn Ubayyi nama 300 fudhateeti gane. Rasuulli ummata waan hafe fudhateeti deeme. Hanga kana gaara Uhud gubbatti hanga tokko ol baaseeti. Isin asirraan sossoohina wanni feete nu buutus dhumnus shimbirroo nu allaattiin haa nu buutullee bakka tana sossoohinaa jedhe. Warra immoo lafaatiin gad bu'e hanga tokkoon fudhatee. Sanii ganama injifatan ummanni muslimtootaa kun injifatan irra caalan yogguu sanii duniyaan tun rakkoodha. Aboo maal eeydan ummanni kaafiraa cabee boojuu haa fudhannu haa saammannu jedhan. Akkasitti bakka eegumsa isaanii rasuulli eegaa jedhe san gadhiisanii deeman. Amrii rasuulaa diduun faalleessuun waan inni namaan jedhe san dhiisuun hir'isuun hedduu karaa cabaa taati. Cabaan duuba uummanni muslimtootaa ganama. Duraan injifataniiti sababaa isaan bakka san dhiisuudhaatiin Khaalid ibn Walid karaa duyda duubaatiin itti dhufee akkasitti uummata weerare jechuudha. Hanga rasuulilleen miidhamu takkatti, hanga ilkeen irraa cabxutti, hanga fuulli isaa maddeeffamu takkatti, madaa'u takkatti. Akkasi gaa guyyaan sani amma tartiiba godhe rasuulli. Guyyaa lola Uhud kana keessatti kaafirri immoo 3000 gaha. Uummanni mu'minaa 1000 qofa. Qabu qopheen isaanittis hedduu dila sanii miti. Kaafirri waan lola Badritti namni 70 irraa dhumee 70 booji'ame jecha har'a haluurraa bahuudhaaf, hijaarraa bahuudhaaf, dakkanoorraa bahuudhaaf warri abbootiin duraa dhumte, ilmaan duraa dhuman, obboleeyyan duraa dhuman nafni guyyaa san wal kaasanii akkasii dhufan jechuudha. Lola Uhud kana. Rasuulli ganama waan je'een qaba. Aboo bakka tana Madiinaa keessa teenyeen lollamu. Muu alatti eeggannaa jedhan. Manguddoon asuma keessa haa teenyee lolluu jedhan. Shabaabni dargaggeeyyiin maal jedhan? Lakkii dhayinheetuma Uhuduma sanitti dhayinhee lollaanii jedhan. Rasuulillee yaada isaanii san fudhate yaada dargaggeeyyiidha. Yaada qeyroo san fudhate. Akkasitti deeman jechuudha. Abdallaa ibn Ubayyi immoo nama 300 fudhateeti gane uummata Islaamaa. Taan ammaa irraa haasoytu. وإذ غدوت من أهلك وقا بريسفت وقا ديمت يجوم أسين. غنمي يجوم غنما غنما وعدو وقا غنما يجومت. وقا دراه وقا ديمت من أهلك ورخي ترى. عائشة من عائشة الربيع موت تران قافزا من عائشاتي. تبوئ المؤمنين مؤمنها لك أبسي وتتاتن مقاعد بوتاء للقتال لولا فرسمو قد إيه ترتيب قد إيه ورا غارو قبآتس قبآ قد إيه ورا جهلاتس قبآ قد إيه ورا لفلولس أكاسيتي ورا غارا رماتا خال لفلولن سببا إنسان أمري ساسا فاللساني في جاب نتي أرقمت أمة إسلامات خادران جابسن boojuu tana dhaqqabannaa maal eeydan ummanni kaafiraa cab'e jedhanii bakka san gadhiisan. Odoo rasuulli aboon deeminaa hin deeminaa ju'uun wayi tana dhagayanii akkasit deeman jechuudha. Jamanii sababa sanitti rabbiin Rakkoo gaa namni hangi tokko irraa dhumee namni hanga tokkos irraa madaa'ee rakkoon isaanii mudattee Hamzalleen shahiidee ta'e keessatti nama hedduu irraa dhume gaa uummata muslimtoota irraa waan 70 dhihatuutu irraa dhume jechuudha. Kaafirrilleen 24 irraa dhume kaafirriinis. Amma gaa ida hamma xaa'ifataan mee yaa Muhammad uummata keetti dubbadhu hoggaa yaadde uummanni lama murni lama Banuu Haarisaa gosti jedhamtu Awsirraahi. Banuu Haarisaan ni yaaddi boo uummata kana dura dhaabbatuu hin dandeenyu hojii maa uummata guddaadha dura dhaabbatuu hin dandeenyu jedhanii yaadan. Banuu Salimaanis uummata Khazrajirraahi akkasuma gosti lama gurguddoo yaadde. Boo ofirraa waa dura dhaabbatuu hin dandeenyu hayyee haa dheessinu ofirraa hayyee jedhanii wal mari'atan. Itti hin fufne booda deebi'an ammoo. An tafshalaa luynoomu hoggaa yaadde jechuudha. Hoggaa yaadan jarri lamaan yaadanii itti firraanii sodaatanii boo waa dura dhaabbatuu hin dandeenyu hayyee jedhan. Wal gaafatan gosti lama takka Awsii takka Khazraj. Ammoo itti hin fufne sodaa duraan qaban san rabbiin irraa hidhe. Wallaahu waliyyuu maqaan gabbaramaan jaalaloo isaaniiti. Isaaniif tumsa. Isaan nassara. Irraa deebi'an yaada jedhan san. Dubbiin rabbiin waliyyii isaaniiti jechuun kun hedduu isaaniitti ol fuute ma'anaa isaanii. Hedduu ol fuute. Ruuha isaanii ni jabeessiti. Rabbiin waliyyii isaaniiti hoggaa jaama ka isaanii tumsu. Ka isaan wajji dhaabbatu. Ka rakkoo irraa dhorku. Rabbiin akkasitti waliyyii isaaniitti jaalalloo isaaniitti eega jaalalloo ta'e rabbiin jaalalloo isaanii tumsaaf ga'a. Dubbiin kun nu jabduudhaa jedhan ka rabbiin akkana nu jedhe. وعلى الله حق ما قبر ما قفتي فليتوكل إركته المؤمنون مؤمن توني رب قفرت إركتن هد من الرتين إركتين ميشرتين إركتين إركون ساني رب مهاتات. ولقد نصركم الله ببدر الرعود كان أنجح ربين حق والله ربين إسني تمس بدرت وأنتم أذلة حال إسنتي قوتاتن هم نقبدا ما ربا سدي في وحي كافري كما كما دهات إنسان مو دبا سدي في خدا سدي رافور تكاون غنو واغدنا كسين قبن قبين إنساني خميشات استيكو سنما وجي ربي الرانس. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة حالة قاتوتاتن لكو إستيكو ميشات استيكو إنسان الدومت فاتقوا الله كان كبر ما سودا دادو غورمت سيننا دغو غر ربي النصر مرة فودم لعلكم تشكرون أكا قالتهم فتر ربي خيسن هو سوداتن نقالتهم فتن ربي سنيم نصراج أكستي أمني تيقان أمتا قدا سانج أبس ميقا جاب ميقا إرادو نما ترباتم إرادو ترباتم بوجم أبو جهل قيا سندو عمرو بن حشام كجا نمني قدان قيا سندو وليد بن مغيرة فان عمرو بن هشام أبو جهل جنفان عقبة وعتبة ابن شيبة عقبة في عتبانة المال لما شيبة جبون إجوم بيتك أبد قويا سندو تيتو بي بن مخلف فان عقبة ابن أبي معيط فان قويا سندو دو أمني جبان قريش الرا قويا سندو إلى بدري خيس الضرب بدرين مكان ماتي مكان أبا إلى سنيتي سنيجا من جتو بدر التربين سني تمسي حال سنتي قوتاتن إذ تقول للمؤمنين ألن يكفيكم يا سن سنجي ربين بدري سنيت أبو سني فينغو ألن يكفيكم سني فينغو أن يمدكم ربين سني غرغارو ب3000 كما سدي تبدري إيجا دبته اللولا كانت ربين سني غرغارو ما دادا سني خنو كما سدي ملايكة منزلين خبوفا من ملايكة كما سدي ميتي توكيتشي ركراهاس جبريل قفت إساني نيجا جبريل توكيتشي إسان دويت أجابسو دام نيجا ملايكة غاراتي سمجرك ألن يكفيكم إذ يقول إذ تقول هجاجة تمه يادت Mee dubbadhu ummata keetiif mu'mintootaaf alan yakfiyakum isiniif hin ga'u an yumiddakum isinii gargaaru rabbukum rabbii keessan 3000 3,000 من الملائكة ملائكة منزلين خبوفمن إيه إسيني وجه لولودا إسين جبيسودا بلا إسين جا إسيني فينجاو سني إسيني بجا إن تصبروا يؤبستن يؤبسك أبا تني درت أبتن جينومادان وتتقوا ربي صداتن دلي صداتن خلا شيطان رميتن ويأتوكم إن تصبروا وتتقوا صدات ويأتوكم إسيني دفنس من فورهم هذا ددفي إساني تأماتنا تأمت اللي هاي سنين دفن سنين بقى يمد إيه ويأتوكم من فورهم هذا يمددكم سنين قرقار ب5000 كمشان من الملائكة كم شانن نمامي برد ملائكة مسومين خالاما قبن خملتو قبن إسام ملتو قبن فردي سانتي ملتو قبن إيه أكست ربين هونو هنغنا يو سني تمس duraan 3,000 eegasii 5 kana yoo isinii rabbiin godhe haya isinii tumseen isiniif gaa وما جعله الله ربي وان ملائكة 5,000 سن hin goone إلا بشرى لكم isin gammachiisuuf isin cinaa dhaabbatanii hoggaa isaanis isin wajji mul'atan sodaatti gallakkisa rabbiin mu'min kaafir ولتطمئن قلوبكم به أما اللي وني ربين إسني إرجو مال جرخنا أكا قلبين تيسن ذكير قتوف به ما دد سنين جمع هنگا سنين وما النصر أموتهم سوى أنتان إلا من عند الله نما الله كالإيمت تمسي ربي برا إلا من عند الله ربي ملت وملائكة وما إسني قوت يا ربي تمسي أول إساسات إسانتي إنسي ونجيرات ملت العزيز ربي كن جبا ختي خواتك إسا إنجفن الحكيم إيه خاو جيسا خواهن دبك إسي ملت خاوسا جت ربين حق عن كبر من كسيت سنيب جا وني ربين إسيني نصر مار ولقد نصركم الله ببدر بدرتي إسيني تمسه ليقطع كبل سوفي عرفن هنگتك من الذين كفروا أمة كافرة سرير هنگتك بل سوف أو يكبتهم هنگتك تكيسوف فيتكيسوف يجو وقا نصرين أبان تمسد أبان نتكاتن وقا انجفتانس نتكاتن فينقلبوا كدبا في خائبين هونغو تهني هنگتك إسانيرا وقا سنما رسولي فلاني ما ديفن الكين راجب كيف يفلح قوم شجوا وجه نبيهم جي رسولي سك من ملكايا أمني رسول ثاني فولا نبي ثاني ما ديسن خيل كير راج أبسن أك من ملكاوني جي ليس لك من الأمر شيء وتكأت مرتين قبل ملكاو أبو Ati ergaadha ergaa geessu tateeti malee isaan milkaa'uu dhabuu fi milkaa'uun teetii miti. Isaan abaaruu teetii miti. Isaan ka abaartuu sii miti. Ati milkaa'uu fi milkaa'uu dhabuun ta harkaa qabdu sii miti. Ta harkaa qabdu ati ergaa geessu akkas irraa fakkaatutti ergaa san geessu. Ergaa san qofaa geessu teeti malee isaanii du'aayii godhuun hin taate ati. Maaliif rabbiin orma kana hanga tokko ni deebisa karaarraa deebiseen amananii ilmaan isaaniittis amananii isaanilleen amanan. Aw yatuuba alayhim maaliif rabbiin isinii tumse badritti aw yatuuba alayhim akka isaaniif tawbaa deebi'uuf rabbiin gartee amantii keessa haayee qalbii isaa raaffise akka rabbiin isaaniif tawbaa deebi'uuf. Laalama. أو يعذبهم أكا إسان قطعتو في خربين هنگتوكو خديبو باتس آتي تيت هجي تيت تفوفو مالي إسان أبارو في أبارون إسان أبارون تيتيمتي إيه تيتو ليس لك من الأمر شيء جتون ثم تيتيمتي أو يتوب عليهم مالي في ربين إسني تمس بدرت ها أنكا هنگتوكو بلسو في ربين أو يكبتهم خان كتكيسو خان أمو خربين قلبي سالا في سي خرا ربي ديب أنا كتوبا إساني بديبوف خاتوبا إساني ديبو باتس قلبي إنساني قويدس أو يعذبهم آخرتك إسان كتاتو فانغتوك لا لما هميك خان إسا بلي أكبر لي يسوف خان أكا إسان تك يسوف خان أكا توبا ربي إنساني رديبوف خان يو خطوبا رتين ديبينيس أكا ربي إنسان يو كافر ما سني ركا أمان تات أكا ربي إنسان كتاتوف أكما ما قرآني دبتي خانا هنجي تكوني آمن هنجي تكوني تقاتلوا رسن كيست فإنهم ظالمون أكفيت السوء إنسان ظالم توتا لبو ساني ميراني رسول الله لني آمنتي ديدني خراحك آخنا قبطو ديدني هي إنسان ونجا آمن ظالما جنجت لبو ساني ورمي الله جامن. ولله ما في السماوات وما في الأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء والله غفور رحيم. قبل ولله كان كبر ما في السماوات وني سمي خيس جرو أومان سمي خيس جرو إسماتو تليغا إسماتو غوفتا سانيتي إسماتو أوفت أوما سانيتي وندچي خيس جروس إسماتو أوما سانيتي إسماتو غوفتا سانيتي يغفر لمن يشاء ربين أبا فدوفني أرارما ندي ويعذب من يشاء خكافر مرد أبا فدو ربين كتاتني أدباني يكسيس والله غفور رحيم. حكان قبرمان أمون ما أرارما نماف رحيم أمس رحيم رحمتنا ما أقول عذابنا ما تنجر جرس هنگا توبتنو توباني يروني خناف جتو أما هم مال مناسبان سأستوني قبلو لله ما في السماوات وما في الأرض وقاجو إسحاق أبا خفدوني أمانسيس خفدوني ملكيس خفدوني هونجيس أبان تلقاك أبو هن ديسيتو حقان قبر ما تلقا ساني كبيت. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. أرتا يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا ربا نياتنا أضعافا دچا دچا فهمت دچا دچا فهمت تات نياتنا أكمل خنا أما ست مال درتي جاهلية خيستي قاف ولا لاسن نمني خيتي فكنيم بودوان كنا dhibba آخرني تاج عن دينار dhibba takka dirhama dhibba yoo yeroo sun dabarte immoo ida'an wajjiin dhibbaa diidam faana gootaa jedhan ka'ee yeroon san geete haatii yeroon sun geesse abbaan fuudhee kun waan deebisuuf dhafa abbaan diinagdee maal jedhaan takka har'a naa kennuu waan kiyya agartee naa kennuu har'aan yeroo amma dhaabbattu tana keessatti yoo har'a naan kennine dachaa ammas naa kafalu dacha godhan duraan dhibbaamin dhibba naa galchitaa jedhan dhibbaa fi diidam fa'a yeroo sanii gahi ammas dhibba akkasiitii fi diidama akkasiitti itti ida'eetii naaf kabaltaa jedha dacha godha yoo duraan dhibba taate har'a 200 godha ammas yeroo biraa dhufa baatii dhuftu ja'a dachaan wajjin naa kafaltaa jedha ammas akkasumatti namticha kana dachaa dachaa godhaaf adcaafa mudaafarraa nyaata sanii fi isiyyaa warra rabbitti amantan ta dur kutte ribaan nyaatiin adcaafa mudaafa dachaa dachoo adcaafan dachaa dachaa dachaafamtuu taate yoo duraan 100 taate 200 yoo 200 taate 300 4 akkana godhan kanaan hin nyaatin aaji wahumaa horii keeysanii san fudhadhaa waannaa horii keessan san fudhadhaa malee dachaa namatti hin godhin aaji hin nyaatin. واتقوا الله كان كبر ما صدادنا لعلكم تفلحون أكمل كويتني يو خاتني ربا خنا نياتني هون كويتني سن مال النتي ربا أما ربا دلات هونم ربا دلات يو هركرتي تاتن غنا يچون درانو جير أما يو أبان سن خفلو تات ددابي اتيدان ترى بوداتس يو خفلو ددابي أكسمت اتيدان سنرا دور گچو واتقوا الله كان كبر ما صداد لعلكم تفلحون من كاون كيسن لغا أكمل كويتني والغفران.